کراچی مرتضی وہاب چہ عہدہ ءَ دور کنگ ءِ فرمان واتر زرتگ۔ آمید گس ءَ مرتضی وہاب ءِ معافی قبول کتگ۔ چریشی ءَ پیسر چیف جسٹس ءَ مرتضی وہاب چہ عہدہ ءَ دور کنگ ءِ فرمان داتگ۔ چیف جسٹس گلزار احمد ءَ گوشتگ کہ مرتضی وہاب ایڈمنسٹریٹر ءَ گیش سیاستدان ءِ بستار ءَ ایکٹ کنگ ءَ انت۔ اگاں آ غیر جانبدار بیت گڑا عہدہ ءَ یل بداں۔ سپریم کورٹ ءَ کراچی رجسٹری ءِ گٹر باگیچہ ءِ کیس گوشدارگ بوتگ۔ چیف جسٹس مرتضی وہاب ءِ سرا برانز گپتگ۔ نسلہ ٹاور ءِ اثرمنداں مزنیں آمید گسی ریلیفے رستگ۔ سپریم کورٹ ءَ بلڈنگ ءِ زمین آمید گس ءِ تحویل ءَ زورگ ءِ فرمان داتگ۔ کیس پراپرٹی ءَ گوں ہمگرنچ کتگ۔ آمید گس ءَ کمشنر کراچی فرمان داتگ کہ 15 روچانی تہا نسلہ ٹاور ءِ سرجم ءَ دور دیگ ءِ واستہ درستیں گواجن کارمرز کنگ بہ باں۔ سپریم کورٹ ءَ نسلہ ٹاور دور دیگ ءِ کیس ءَ ڈی جی ایس بی سی اے ءِ ہلاف ءَ ایف I R درج کنگ ءِ فرمان داتگ۔ آمید گس ءَ توہین عدالت کیس ءَ یک ہفتگ ءَ ڈی جی ءِ ہلاف ءَ انکوائری کنگ ءِ اور رپورٹ جم کنائینگ ءِ فرمان داتگ۔ کراچی ءَ زمستان ءِ اولی ہور ءَ پد شہر ءِ موسم سارت بوتگ۔ شہر ءِ گیشتریں دمگ ءَ ہور گواری ءِ رد برجاہ انت۔ محکمہ موسمیات ءِ ردا آؤکیں 24 کلاکانی نیام ءَ ہور گواری ءِ رد برجاہ بیت، سارتی ءِ زور ہم گیش بیت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ 301 نوکیں کیس رپورٹ۔ کرونا وائرس ءِ سبب ءَ دگہ دو کرونا ءِ نادراہ بیران۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28909 ءَ سر بوتگ۔ چرے وبا ءَ تنیگت ءَ 12,93,715 مردم اثرمند بوتگ۔ کوئٹہ ءَ ترندیں سارتی، ہور ءُ شرتگ ءَ میڈیکل کالجانی نودربرانی زہرشانی ہبدمی روچ ءَ برجاہ۔ زہرشانی کنوکیں نودربرانی گوشگ انت پی ایم سی ءِ نیمگ ءَ ایوک ءَ بلوچستان ءِ میڈیکل کالجانی رجسٹریشن ٹیسٹ گرگ ناانصافی یے۔